سلام و دروت گلی چاروکاں، منا شرف شاد۔ وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی گوں ما ہم دیوانیں بلوچی زبان ءِ یک نامداریں نبشتہ کارے، رجانکارے، ڈاکٹر بیزن صبا۔ واجہ، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ گلی چاروکاں، ڈاکٹر بیزن صبا بلوچی زبان ءِ نبشتہ کارے، رجانکارے۔ آئی ءِ رجانکانی اولی کتاب سچکان 2004 ءَ بلوچی اکیڈمی کوئٹہ ءَ چاپ بوتا۔ و اے درمیان ءَ آئی ءِ دگہ بازیں کتاب اتکگاں کہ آہانی توکا البیئر کامیو ءِ رجانک درآمد، ہرمن ہیسے ءِ رجانک سدھارتھا، چیخوف ءِ آزمانکانی رجانک درچتگیں آزمانک، ٹالسٹائی ءِ ایوان الیچ ءِ مرگ، آئی ءِ چاپ بوتگیں کتاب۔ ہمے وڑا زہگانی لبزانک ءِ سرا، فوکلور ءِ سرا ہم ڈاکٹر بیزن صبا ءَ کار کتا۔ اے درگت ءَ سئے کتاب ہم چاپ بوتا، پنت قصہ، مہرگ و مسکین۔ تو ما دیوان و مجلس کنیں گوں ڈاکٹر بیزن صبا ءَ۔ واجہ، گوں تو اولی جست مئے اش انت کہ درستاں پیسر ما اچ تو جست گرگ لوٹیں کہ بلوچی زبان ءِ نبشتہ کنگ ءِ ترا ہیال چون اتکا یا سکین چہ کجا چہ ترا رستگ؟ منتواراں واجہ شرف صاحب، شما وتی اے دیوان ءَ مارا لوٹتگ۔ اصل ءَ 988 ءَ ما نہمی جماعت ءَ وانگ ءَ اتاں گورنمنٹ ہائی اسکول شہرک ءَ۔ چونکہ مئے تعلق سامی ءِ کسانیں میتگے گوشنتی عمری کان، ہمودا ایں۔ ما سے اسکول ءَ وانتا تا 10 ءَ۔ ای مطلب یک سفرے، یک تو گوشت کنے کہ یک انچیں تجربہ ای کہ پنچ ءَ تا اولی میتگ ءَ، پدا دیما کہ استے مئے میتگ ءَ اسکول پنچ ءَ پرائمری ہلاس بو، مارا سامی ءَ روگ کپت۔ آ زمانگ ءَ سامی ءِ اسکول مڈل ات۔ مڈل ءَ ما سامی ءَ ہشت ءَ تک وانت، پدا نہمی ءَ ما شتیں شہرک ءَ۔ من ءَ یاد انت کہ ششے، ہفتے، ہشتے زمانگ ءَ وہدے کہ ما وتی ہوش و بود سنبھالتگ ات، تو مئے اسکول ءَ ہمے ادبی دیوان و ہما چکانی کہ یک چے گوشنتے بزم ادب است ات، آ شروع کتگ ات مئے ہیڈ ماسٹر صاحب ءَ۔ آئی ءِ توکا کمکے ہبر کنگ و گپ کنگ ءِ مردم ءَ را یک ایش انت کہ مردم ءِ لج بپروشیت، ہرچ کارے تو اسٹیج ءِ سرا کائے، مردمانی دیما کائے، تئی لج بلائیں چیزے، آ کہ پرشت گڑا تئی توکا اعتماد گیشتر کیت۔ ہمے زمانگ ءَ منا ریڈیو گوشدارگ ءِ شوق ات۔ آ زمانگ ءَ ترا معلوم انت کہ یک خبر گوشدارگ ءِ واستہ مردماں بی بی سی اشکت، پدا آئی ءِ توکا دگہ وڑ وڑیں پروگرام است اتنت کہ آہاں چہ مئے اردو ہم شتر بو اور مارا کہ استیں کمو سنچ اتک چیزانی بارہ ءَ، چونکہ بی بی سی ءِ چکانی پروگرام اتکاں و دگہ ادبی پروگرام اتکاں، کاگد و کراچ و انچیں چیز اتاں۔ دومی مزنیں کہ مئے اشکنگ ءِ سورس ات، آ ریڈیو پاکستان کوئٹہ ات کہ آئی ءِ چیزے ہمے چکانی پروگرام و ناکو مگیری و دگہ ہمے ڈولیں پروگرام، سوت و زیمل و کوہنیں شعر و شاعری و انچیں چیزانی است اتاں۔ سیمی منی جند ءَ را نیچرلی قدرتی ہمے قصہ و اے وڑیں چیزاں گوں یک حب و واہگے است ات کہ ما اشکو کہ مئے میتگ ءِ توکا فلان مردم اگر جنی قصہ جاں یا قصہ ءَ بلد انت تو ما آئی ءِ کرا شتاں قصہ گوش داشت۔ اے چیزاں چہ مردم ءِ توکا یک قسمے ءِ یک حبے پیداک بی۔ بلے منی کہ تو گوشے کہ حب و واہگ چون پیداک بوت، ہمن یاد انت کہ 988 ءَ کہ ما شہرک ءَ نہمی جماعت ءَ وانگا اتاں، من سہی بوتاں کہ ڈاکٹر فضل خالق شہرک ءِ اسپتال ءَ اتکا ڈاکٹریں۔ غائبانہ طورا واجہ فضل خالق ءَ را ما ریڈیو ءَ اشکتگ ات، پروگرام ءَ کت، و اے وڑیں چیزانی من ہمے شوقا کہ اے مردے توار ما اشکتا، من جندا ءَ بگنداں مرے چونینے۔ تو ما اے چارگا شتاں، ما اے کہ چارگا شتاں گڑا اودا فضل خالق صاحبا مارا ہمے گوشت کہ شما نبشتہ چیا نہ کنے شما؟ ما گو ما نبشتہ کنگ نہ زاناں بلوچی۔ اے ٹیم با ماہتاک بلوچی وتی جوش و جذبہ ءِ توکا ہا، او سک مشہور ات و فضل خالق غالباً ایڈیٹر ات ایشی ءِ۔ تو اے سیکوینس ءَ وہدے کہ ما ڈاکٹر صاحب ءَ گوں ملتاں گڑا آئی ءَ مارا کمو سر سوج کو منا کہ تو تئی توکا اے چیز است و بس تو پٹ و پول بکن۔ من اشی من شمارا کیسٹ چیز دئیں، شما بروئے کوہنیں مردمانی کرا ہمے بتل، چاچ، قصہ اے وڑیں ریکارڈ بکنے۔ گڑا منی سنگتے است ات، آئی نام ات اصغر علی زباد، مئے میتگ ءِ مردم، من سنگتے۔ من گڑا اصغر علی ءَ را گوشت کہ بیا من تو رواں جاگے ءَ پیریں مردماں گوں ملاقات کنیں، ہمے چیزاں نبشتہ کنیں، جمع کنیں۔ تو مارا معلوم بوت کہ مئے کشے میتگ ءَ کہ ڈاکٹر کہور خان ءِ بازار انت، اللہ بہ بخشی آئی ءَ را، تو آئی ءِ میتگ ءَ کہ استیں دو سے انچیں مردم ہستیں کہ آ چاچ، بتل و قصہ ءَ بلد اَں۔ آئی توکا یک مردے است، نام اتی عثمان رگام۔ عثمان رگام پیریں مردے ءَ، آئی ءَ را شعر، قصہ، اے وڑیں چیز سک باز معلوم ات۔ تو ڈاکٹر شیر زمان ہدا مرزی ءِ پس، او آئی ءِ یک چکے ہم است کہ شے رگام ات، آئی ءِ کہ استیں چوشنت پت ات، پیریں مردے ءَ، کلانیں مردے ءَ، ملکی است ات، کہنے است ات۔ تو ما آئی ءِ شتن دیوان ءَ و ما لہتیں شعر و لہتیں قصہ و انچیں چیز آئی ءَ چی ریکارڈ کنگ شروع کو۔ پدا مارا معلوم بوت کہ ڈاکٹر کہور خان صاحب ءِ ماس کہ استیں، ہمے ڈولیں گپ و ہبر و قصہ ءَ زبریں۔ ما آئی ءِ کرا شتاں، دگہ بلوکے است نام اتی ماہکان، آئی ءِ کرا تو ما دو سے کیسٹ پر کو تو ڈاکٹر صاحب ءِ حوالہ کو۔ ہمدا چی یک قسمی ءِ یک تو بوشے کہ سکینے رسے تو ما پدا مہتاک بلوچی کہ ڈاکٹر صاحب ءَ مارا دات کہ شما بزورے بوانے، ما وانگ شروع کو کم کم ما، تو ہمے چکانی ہما کہ پیج ءِ سرا شما چیزے نبشتہ بکنے۔ گڑا انچو نبشتہ ہمے وڑا بندات بوت تو پدا دیما روان بوت۔ واجہ چونکہ شما کساس 1990 ءِ زمانگ ءَ بلوچی ادب ءِ نیمگ ءَ اتکگے، نبشتہ کاری بندات کتا، تو مارا کمے بوش کہ نوک نوک کہ شما نویسگ بندات کتا، تربت ءَ یا پدا کہ شما شال ءَ اتکگے، گڑا چونیں ماحولے یا چونیں چاگردے بوتا؟ یہ تو ہما ابتدائی من ترا گوشتن کہ یک قسمی یک جوشی یا جذبہ کمے پیدا بو کہ ما نبشتہ بکناں۔ بلے ما بلوچی وانگ زان، نبشتہ کنگ نہ زانت۔ مہتاک بلوچی ءَ وانان، وانان آستہ آستہ ہمے وڑا شر کنان۔ گڑا ما تربت کالج ءَ شتاں 90 ءَ، 90 ءِ آخری ہمے جولائی ءِ ماہ ات شاید مئے داخلہ بو۔ ہمودا منی ملاقات بو گوں عبید شاد ءَ۔ عبید شاد ءَ کہ استیں خبر نہیں چونکائی ءَ مئے ملاقات بو، منی خیال ءَ یک امتحان ات یا ایش مارا گو کہ بیا یک بلائیں دیوانے بوگائیں تربت کالج ءَ، رزاق دیدگ ءِ یات ءَ۔ جولائی ءِ ماہ ات، ہمے مئے نوک نوک دہمی کلاس ءِ رزلٹ در اتکا، نوں ما ہمے کوشاں کہ ما تربت کالج ءَ داخل بزوراں۔ گڑا ما ہمیشیں اے دیوان ءِ توکا بارت و گوشی تو نبشتہ بکن چیزے۔ ما گو ما نبشتہ، من رزاق دیدگ ءِ بابت ءَ ہچ نہ زاناں، ما نہ دیستہ۔ گوشی ما شمارا گوشاں، آئی ءِ شاعری و ایشوا فلانا۔ گڑا ما کسانیں نبشتانکے ہم نبشتہ کت و وانت ہمے دیوان ءِ توکا۔ گڑا اودا چہ منا باز دلبڈی و ایشوا رسیت۔ پدا اودا و یک انچیں ماحولے ات کہ درائیں مئے لٹریری مردم موجود اتنت، ناگمان ات کالج ءَ۔ ترا ارشاد پرواز، عبید شاد، ممتاز یوسف، او ایشی چی ہوار اے آر داد، اے درائیں مردم یک یک سالے پد و دیم کالج ءَ موجود اتاں۔ پہ درساں چہ مستر ایشانی سرخیل غنی پرواز صاحب۔ پدا لٹریری سوسائٹی جوڑ ات کالج ءِ توکا، او کالج ءِ میگزین کیچ و اے درائیں چیز اتنت۔ تو ایشاں چی ہوار پدا اے درسیں سنگتاں باز دوستی و محبتے است ات، یک ہمودا ہوٹلے است ات، اے کالج ءَ چہ بعد اودا نشتاں، مجلس ات، گپ ات، ڈسکشن ات، اے درائیں چیزانی ہواری ءَ تو یک بلاہیں ماحولے جوڑ ات۔ سنگت لبزانکی مجلس ات، چونکہ اچی کہ ینگ مردم است اتاں، ورنائیں نوکیں فکریں مردم، سنگت لبزانکی مجلس ءَ ہوار بوتاں، ما اے سرا دیوان ات، ڈسکشن ات، پدا انچو کتاب اتاں، ہمیدا چی گڑا منی توکا حب زیادہ بو کہ من نبشتہ بکناں۔ بلے درساں چی زیادہ ایف ایس سی ءِ کہ کتاب ات، ہمے ما گوشن اردو ءِ، ایشی ءِ ہما کہ لیکچرار استا، آ زمانگا کموکی آ باز ٹیلنٹڈ مردم اتاں۔ اردو ءِ لیکچرار پروفیسر مطیع الرحمن ات، آئی ءَ مارا شاعری فیض ءِ، غالب ءِ غزل انچو ایکسپلین کتن کہ قدرتی طور ءَ مئے توکا یک حبے پیداک۔ پدا ہمے کتاب ءَ را بازیں افسانہ بھی مان اتاں۔ تو اودا پدا کتاب سنگتاں چہ ما گپت، لائبریری ءَ کتاب است اتاں، پرواز صاحب ءِ ڈسکشن اتاں۔ پدا منی رجحان گیشتر ہمے افسانہ و افسانہ نویسی و وانگ و ہمشانی نیمگا اتک۔ ڈاکٹر صاحب، تئی و گیشتریں کار کہ استیں رجانک ءِ پڑا ہاں، تو رجانک ءَ گیشتر کار کتا، بلے تو زہگانی لبزانک و کوہنیں عہدی کہ لبزانک ءِ آئی ءِ سرا ہم کمے باز کار کتا۔ مئے اولی سوال ہمیش ایں کہ ترا اے کہ زہگانی لبزانک ءِ نیمگا تو نبشتہ کنگ شروع کتا، ایشی ءِ چونیں محرکات بیتگاں؟ من ترا انچو گوشت کہ منا وتارا وہدے کہ من زہگے بوتگوں، منا اے چیز دوست بوتگاں۔ تو من اے چیز ءَ را وت فکر کو کہ اے دگہ زہگاناں ہم ظاہر ایں آہانی عمر ءِ مطابق ءَ قصہ دوست باں۔ انت تو بچار یوسف فیبل دنیا ءِ توکا کہ استیں تنیگتاں ہزاراں سال گوزگا چہ بعد ہم زندگیں۔ او چکا زبانانی توکا آئی ءِ ترجمہ بوتگاں، ما بھی کتگاں، مئے دگہ سنگتاں ہم کتگاں۔ آ یک یونیورسل زبانی ءِ مردم ءَ کہ گیشتر آئی ءِ توکا کہ استیں جانور انت، گپ کنگا انت، روبا انت تو قصہ انت تو ای درائیں چیزاں۔ تو ہمے ڈول ء منی میل و رجحان و کسانی ء چیزانی نیمگ ء است۔ پدا وہدے کہ من چارت ای یک انچیں نیمگے کہ ای نیمگ ء توجہ کم ہے مردمانی۔ مئے کرا ہر کس کہ لٹریچر ء نیمگ ء کہ بلائیں شاعری ء بوگ ء خواب ء گندی یا بلائیں افسانہ نگاری ء بوگ ء خواب ء گندی، بلے ای چیزاناں کہ استیں بالکل پدمنتگ کنت و ای کہ ضروری چیزاں۔ نوں تو دنیا ء توکا بچار سجہیں نصابانی توکا زہگ کہ تا اولی جماعت ء بگر تا پنچمی ء و دہمی ء روتیں دراہ ہمے زہگانی ہما کریئیٹ کتیں لٹریچر ایں یا پس ما گوستگیں دور ء قصہ انت و ہما چوشنتے تاریخی قصہ یا کلاسیکل قصہ آہاں گیشتر اہمیت دیگ بی کردارانی حوالہ۔ پرچہ ای وہد ء چک ء کردار جوڑ بوگ ء انت۔ تو آہرا انچیں قصہ و انچیں واقعاتانی بارہ ء گوشاں۔ تو وت زانے کسانیں چکاں لولی دینت ہم بہادرانی و شیر دلیں مرد و زہم جنوک و مزن جگریں مردمانی قصہ ہاں گوشنت۔ تو ای ڈولا من ہمے سرپد بوتوں کہ ای نیمگا ہم چیزے کار بہ بیت۔ منا یادیں ما یک مضمونے لکھتگ ات، آئی نام ات زہگ و زیمل۔ ہما چکانی شعران من جمع کتگ ات کہ آہانی توکا ہما چکاں وش گٹی ء گوں دو دو سے سے، مرچی باندا بچہ چون اے پاپولر ہاں، اورو اورو ایر دے و بلوکے چکاں چیر دے، ای ڈولیں چیزاں، ای باز آسانیں زبانی ء توکا و ای آ ٹیم با است اتاں۔ نوں نیستاں۔ نوں نوکیں ٹیلی ویژن و اے موبائل ء دورا مئے ہما کہ فوک لور گوشے یا کہ ہما مئے گیدی گوشنتش، آ قصہ و آ شعر شاعری آ کم بوانے۔ تو یکے تو ہمیش ات موقع رستگ ات۔ پدا مارا یک ناکوئی استا قصہ سک زبرا۔ ناکو دل مراد۔ آرا جنی قصہ انچو یات اتنت، انچو، تو من ہمے سرپد بوتوں کہ ای مرد روگا چہ بعد ای قصہ مصہ ای رواں۔ ڈاکٹر صاحب، لبزانک یک دراجیں پڑے، شاعری ایں، افسانہ ایں، آزمانک نویسی، گدار نویسی، فکشن، نان فکشن، درست ایش توکا کایاں۔ بلے شما رجانکاری پہ وتا گچین کتا، ایشی ء پشتا چونیں پگر و حیال بوتگ؟ منی خیال ء خاصیں محرکے و نیست ات کہ 2005 ء اصلا منی اے کہ ادبی سفر ء آ جہل و برزانی آماچ بوتا۔ کدی من نبشتہ کتا، کدی نبشتہ نہ کتا۔ ما شروع کہ نبشتہ شروع کو، آ ٹائم ء سک ہما چے گوشنت انگریزی لفظ انت پیک ء، آخری حد تک نبشتہ، وانگ، ایش ء۔ ڈگری کالج تربت ء دورہ تا 93 ء۔ 93 ء بعد 94 ء من بی ایم سی ء اتکاں، منی لکگ و وانگ پدا کم بو۔ کدی مضمونے، کدی انچو یک افسانہ ایشی۔ انو دو سے ماہ ساری ما فضل بلوچ ء گوں تربت ء ملتا، من گوشی کہ ڈاکٹر صاحب تو افسانہ چیا لکگ بند کو؟ من گو ما ہمے محسوس کو کہ ای افسانہ منی شعبہ نہیں، شاید ما ایشی توکا انچو کامیاب نہ ہوں۔ گوشی نا، تئی افسانہ منا سک وش بوتگا، من ٹرانسلیٹ کتگا۔ من گو من نزاناں، منی ذہن ء ہمے وڑ بوتگ کہ ما افسانہ ء توکا چو کامیابیں مردمے نہ ہاں۔ اصلا شرف صاحب تو بھی زانے کہ مردم وہدے کہ لٹریری سفر ء توکا رو گڑا یک مقابلہ ای ہم حسر گوشنتے چی گوشنتے۔ تئی ارد و گردے مردماں گوں تو ترا چی کنگ شروع کنے و ترا کمپیئر کنے و ترا کچ و کیل کنے و ترا ہمے محسوس بی کہ ای مردم منا گوازینگا، من پشت کپگا ہوں۔ شاید اے وڑ مہ بیتیں، اے مردمے وتی چیے۔ انچو کہ سقراط گوشی کہ منی دل ء من سک بس زاناں۔ من سکیں زانتکاریں مردمے آں، انٹیلیجنٹ مردمے، بلے ما ہمے سرپد باں کہ ما ہچ نہ زاناں۔ وہدے تو اے احساس ء توکا کہ بیائے، دگہ مردمانی نزیک ء شاید تو شر نبشتہ کنگ ء ئے، شریں نبشتہ کاری ئے، بلے تو وت وتی بارہ ء وہدے کہ اے احساس ء توکا کائے گڑا تو پدا کمے وتارا چی کنے، ہما کچ و کیل کنے و تو گوشے من چی بکنی۔ اصلا اے وہ شوق ای، شوق ختم نہ بیتے۔ من شاعری ء بھی شوق بوتا، من افسانہ ء زیادہ شوق بوتا، ڈرامہ ء توکا شوق بوتا، یک دو ڈرامہ بھی من نبشتہ کتا۔ او ہمے ڈولا چکانی اے چیزاں۔ بلے پدا کہ وہدے کہ منی اولی ٹرانسلیشن کتاب چاپ بو، آئی توکا سک باز غلطی ہے، منا معلوم ہے۔ وت منا احساس بیتیں، پرچہ کہ آئی توکا جملہ بھی غلط آں، لفظ بھی غلط آں، نبشتہ رہبند و پروف غلطی سک باز آں۔ اولی کتاب ات۔ تو بلے لہتے مردمانی نیمگا چہ یک انچیں سکینے رست کہ ہما سکین ء من سرپد بوتاں کہ شاید گڑا سچکان جیو۔ سچکان ہمے چوشنت میاں استمانی چی اتاں، افسانہ اتاں۔ گیشتر مطلب ترا چہ اردو ء چہ من ٹرانسلیٹ کتگ اتاں، یک دو سے چار کتاب ء چہ۔ تو پدا بازیں سنگتاں گو کہ اے جوانیں کارے تو کتا و تو باید اے کارا دیما بکنے۔ پدا دیمترا کہ ما اتکاں گڑا من پدا ہمے سرپد بوتاں کہ اردو ءَ چہ بہتریں ما انگریزی ءَ چہ چیزاناں ٹرانسلیٹ بکناں۔ او یکے و ایشیں کہ مئے جند ہم شتر و بہتر بی۔ او دومی ایشی کہ مئے زبان ءِ توکا کہ چیزے ٹرانسلیٹ بی کیتیں یا رجانک بیتیں کیتیں، آ کموکے شتریں وڑے ءَ بیتیں۔ اے وجہ چہ کستے منا کموکے اے منی رجحان گیشتر ہمے نیمگا۔ پدا دگہ کتابے ما ٹرانسلیٹ کو، آہراں چو پذیرائی و مردمان کستے دلبڈی دا۔ آئی چہ بعد پدا دگری گڑا اے ڈولا من وت ہم پالش بوان بوتوں۔ من وتی ہم غلطی و ردی گندگا اتکاں و ما ہمے نیمگا اتکوں۔ منی خیال ءَ رجانک گرانتریں انگتاں۔ اب چہ شاعرانہ خیالے جناں و سوچے و فکرے آمدی بیاناں وتی شعراں نبشتہ کناں و خیر آئی شعریں۔ او جاگہ جاگہ ہمے شاعر و نبشتہ کار تئی خیال چے وشی زاناں دومی ءِ پدگیری ءَ نہ کنگا ہاں؟ آ ہم کنگا ہاں۔ آ ہم یکے مردمے ءَ چہ متاثراں۔ ہمے ڈولا منی خیال ءَ رجانک کہ ہرچی کہ کتاباں تو آہاں کنے آ ترا ہم دوست باں۔ پرچہ کہ یک محنتی و خواری ءِ پروسیس ءَ چہ تو گوستگے۔ صحیح ہے نا؟ بری بری تو ما انچو بی کہ من وت بیال بی کہ منی چیغوف ءِ کتاب کہ ما تقریباً ایک توکا 37، 38 افسانہ، منا درسینانی نام یات نیا، من تکی نہ ایشانا پدا ریپیٹ مکنی، ما چاری ما وانی نے۔ تئی گونا بھی شاید انچو بی، تو ہم باز اے پڑے توکا کار کتا۔ وتارا تو دوست باں، بلے شرط ہمائیں کہ ایدگہ مردم ہم ایشانا قبول بکناں، ایکسپٹ بکناں۔ مردمارا کہ ہستیں چا ہر وقت یک کارے تو کنے، ترا یکی کہ ہستے ہما، چونکہ شاعر گوشی وتی شعر ءِ داد ءَ لوٹی، آئی گی سرا ڈسکشن بہ بی، آئی گی سرا تنقید بہ بی، نزوری۔ دو سے مردماں نبشتہ کتا، من وش بوتگوں۔ پدا منا رائش داتگن کہ ما اے چیز نبشتہ کتا، تئی زبان ءِ سرا یا بیان ءِ سرا یا اے الفاظ ادا اے وڑ بوتیں شتر ات۔ تو اے وڑیں چیزاں چہ پدا گیشتر مردم را سکین رسی و منی خیال ءَ مردم ہم ایشرا اہمیت دیگا و مردم وت ہم ایشرا اہمیت دنتے۔ واجہ یک رجانکے ءِ، ہر وہد ءَ یک رجانکے ٹیکسٹے ءِ صورت ءَ بی، پدا ایشی ءِ یک دودمانی یا دود و ربیدگی پس منظرے ہم بیتیں یا پژدرے ہم بیتیں۔ تو کہ رجانک کنے گڑا تو ہما ٹیکسٹ ءَ گیشتر اہمیت دئے، ہما لفظاں گیشتر اہمیت دئے، یا آئی ءِ ہما کہ پس منظریں یا پژدریں کہ دود ربیدگی پژدریں، آئی ءِ ہم ہیال ءَ دارے؟ ہاں، اے باز اہمیں سوالے کہ تو کنگ ءَ۔ منی نزیک ءَ وہدے کہ دو سے چار چیز تئی کرا بی، یکے وہ زبان ہے، پچہ رجانک کنگ ءِ مقصد و کمیونیکیشن ہے نا، کہ تو دگہ کلچری، دگہ زبانے، دگہ ربیدگی، دگہ اودے مردمانی نندگ و پاد آگ و حساب کتابانا پدا وتی کلچر ءِ توکا آرگا ئے۔ جی۔ مطلب تو یک قسمی بدل کنگا ئے، آرگا ئے و مردمانا ہمے وڑا سرپد کنائینگا ئے کہ اے مردا اے وڑ گوشتا و اودا اے ڈولیں کردار انت و اے ڈولیں فکر و لیکہ ہاں۔ منی جند ءَ را اولی سرا یکیشی زبان ءِ سرا مسئلہ باز بوتا کہ انگریزی و پدا چہ ورڈ ٹو ورڈ ٹرانسلیشن ہے یکی۔ بزاں لفظی ترجمہ ہے۔ یکی دومی ایشی کہ خیال و لیکہ و با محاورہ ترجمہ ہے۔ ترجمہ ءِ نوں باز تہر ءَ، مئے ترجمہ کہ من تو گپ جناں لٹریری ٹرانسلیشن ہے نا۔ لٹریچر ءِ توکا ٹرانسلیٹ کنگ چہ عام ٹرانسلیشن ءَ کمے مشکل تریں۔ پتہ ترا زبان ءِ سرا شریں گرفتے لوٹی۔ نوں تئی سورس لینگویج و ٹارگٹ لینگویج تئی دیما کاہنتے۔ ادا مردم چی لوٹاں و آودا آ چی گوشگا۔ پدا مئے کرا ظاہر ہے درمیانی زبان انگریزی ہیں۔ آ بوت کن جرمن ءِ توکا ایں، رشین ءِ توکا ایں۔ آ دگہ زبانے، پدا اے انگریزی والا چون کتا اے گونا، پدا ما چون کناں۔ پدا آخری ءَ بقول ناگمانی ءَ سرتگ پشت کپی۔ شیرگی در کہ اگہ تو اردو ءَ چی پدا زورے و کارے و آ پدا آہانی وتی طبیعتی و آہانی وتی مزاجی۔ من ہمے محسوس کو کہ انگریزی ءَ چی بلوچی ٹرانسلیٹ کنگ بمقابلہ اردو ءَ چی بلوچی ٹرانسلیٹ کنگ ءَ یکی و ارزان تریں، دومی اگی روانی شرتریں۔ اچھا، انگریزی ءِ لبزانی معنی باز مارا در کیتیں، تو ڈکشنری ءِ توکا برو، تو چیانی توکا۔ اولی منی مشکل و زبان ءِ گی، الفاظانی آہانی معنی، آہانی ہما اوریجنل شیرگ و معنی در گیج، لبزی معنی نہیں۔ دومی مشکلات من کہ بلاہیں ٹیکسٹانی سرا، وہدی بلاہیں پیراگراف یا انگریزی ءَ ٹرانسلیٹ کتا کہ آرا نقطہ پر نہیں، برے کجا تک ہلاس بی، نوں ایشرا چی طریقہ وانگ، سمجھگ۔ پد دگہ یک چیزے منی توکا استے، ما نوکیں، ہما کہ میں ورنائیں ٹرانسلیٹ کنوکیں، ہما مردم حبداراں، آ ایشی کہ ما ہما رائٹر بیک گراؤنڈ بھی چاراں۔ اے جندے بارا وانا، اے لائف بارا وانا، او آئی آدگہ کتاباں چی یکی دو چاراں واناں کہ آئی فکری لیول و آ چی ہے، آ چی ہے سر زیادہ آئی فوکس چی ہے۔ بچے ہرچی کہ ما لہتیں ٹرانسلیشن تو ہم کتا، درآمد تو بھی کتا، من بھی کتا، ما دوئینا بلوچی تو کتا۔ آئی توکا مین تھیم ایگزسٹینشلزم ہے، وجودیت و ہمیں ڈولیں چیزاں لہتیں۔ تو یہ فکراں، یہ ادبی تحریک ہیں، ایشانی بارہ ہم مردم را معلوم بھی بیتے۔ دگہ یک مشکلے ایشیں کہ وھدے کہ یک لفظے کہتے، آئی معنی بلوچی ء صاف نہیں یا یہ چیزے، تھنا تو زبان ء ٹرانسلیٹ کنگ ء نہیں، تو کلچر ء، دود و ربیدگاں، نندگ و پادآہگاں، مردمانی رویہ ہاں، درائیں چیزاں یک حسابے ء تو ادا بدل کنگ ء۔ ایشانی واسطہ من کوشش کناں کہ میں نزدیک ترین زبان فارسی ہیں۔ فارسی چی گوشی ایشی بارہ؟ نوں من یک آزمانکی چیخوف ء ٹرانسلیٹ کو، آئی نام ات گوس بیری۔ گوس بیری ما حیران چی ہے؟ ہستے و یک کنر یا ہمیں ڈولیں چیزے۔ بلے ما وھدے کہ پارسی ء شتوں، ایشی نام ات فرنگی انگور۔ من گڑا ایشی نام ء را فرنگی انگور کو، کم از کم میں ہما فرنگا بھی، فرنگی ء ما زاناں و انگور ء بھی ما زاناں۔ بلے نوں ما ایشرا بزوراں دگہ دراجیں معنی بدیاں۔ من یاد ہے، من میڈیکل وانگا اتاں۔ او ہر وقت میں ڈاکٹر ناگمان، چونکہ ما کلاس فیلو سنگت یک جاگہ، ہر وقت میں گپ و تران مجلس اتاں، گڑا یک گوشتی نام ات لیویٹر لیبائی سپیریئرس ایلک نیزائی۔ چکسے بلائیں نام ہے۔ یا گوشتی، آ کسے پونزا بگر تا ادا لنٹا تک ہمیں گوشتے، ہمیں چینے و لنٹا را چست کن تو جہل کن۔ برزی لنٹا را۔ نو ایشی انکسیں بلائیں دراجیں نامے۔ نو ناگمان ء را ما گو کہ ایشی ء نو ما اگر ٹرانسلیشن ء بکنے، ای چون بی؟ تو ناگمان ء دگہ دراج کشیں ایشی مثالے دا۔ پدا نو ایشی کہ چیزانا پدا مختصر کنگی و انچو کنگی کہ دیمے مردمے واسطہ دگہ بلائیں جنجالی و پیدا کنے کہ ارے یات مہ بی، ء بزانتے۔ ڈاکٹر صاحب، تئی گپ و تران برجاہ ہاں، بلے مئے کہ پروگرامے یا مراگشیں، ایشی ء اولی بہر ہمدا ہلاس بیت۔ گلیں چاروکاں، گوں ڈاکٹر بیزن صبا ء مئے گپ و تران برجاہ ایں۔ دیمترا ہم ما بلوچی زبان و لبزانک و رجانک ء بابت ء وتی گپ و تران ء برجاہ داریں۔ بلوچی plate form YouTube channel.